بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، ای جاگہ مرچی ما آتکگیں، ای جاگہ پشال زیارت ایں۔ اے یک کوہنیں جاگہے، ادا یک قبرے ہستیں، مردم کائیں زیارت کناں، اے جاگہ پس کشاں اور ما شمارا اے جاگہ پیش داریں، شما چاراں کنے۔ اے ہمے پشال زیارت ءِ قبر ایں۔ ہمے اے قبر سکیں دیریگیں قبرے، مردمانی گوشگ ایں، یعنی باز کماش ما جست کتا، آیانی گوشگ ایں کہ اے یعنی مئے عمر ءَ چہ، یعنی مئے وہد زمانگ ءَ چہ سک باز پیسر ایں، سکیں دیریگیں قبرے۔ اور مردم ادا کایاں، یعنی باز مردم ادا پس کشی اور پساں کایاں ہمدا کشاں اور بسکوٹ، کیک، انچیں چیز ہمدا ایر کناں، پچاں دراتکگاں، دگہ گداں، یعنی قبر سرا کایاں۔ اے قبر سکیں دیریگیں قبرے۔ ہمے دیما ظاہر ایں، اے مسجدے، کسانیں مسجدے، یعنی مسجد دپ پچیں۔ اور اے ہمے مسجد ظاہر ایں۔ اور اے مچی مچ مرتا، آپ نی، آپ کم ایں ادا اے جاگہ۔ اے ہمے زیارت ایں۔ اے ہمے کسانیں کوہاں ظاہر ایں، ہمے کوہاں توکا۔ یعنی ادا پشال زیارت اے جاگہ گوشاں۔ اے زیارت ایں۔ یعنی قبر ایں، یعنی سکیں دیریگیں جاگہے۔ یعنی قبر پشتا، اے دیوال، یعنی کہ سک دیر ایں۔ اے ہمے تاچکیں ظاہر ایں، پچ مچاں بستگاں۔ اور ادا کیک میک انچیں چیزاں ایر کناں۔ ریچاں بسکوٹ، ون ون سرا ہمدا کایاں ہمے زیارت سرا سایاں۔ اے ہمے زیارت ایں، شما چارگا ئے۔ اے ہمے مسجد توک ایں۔ اے ہمے کسانیں مسجدے، اے ہمے مسجد توک ایں۔ باز مردم سفر ءَ چیز رو ہمدا داری نماز کن ادا۔ پیسرا آپ اوں بیتا، آپ مرچاں کم ایں۔ نی پائپ لائن ہمدا گوستہ، پیسرا آپ بیتا، نی آپ کم ایں، ادا مسجد ءَ نماز کناں مردم۔ اے ہمے پشال زیارت ایں۔